نرمدا پورم ۾ آيا آهيون اسان جو پيارو ڀاء سر دل عزيز عظيم شاعر مان چئي سگهان ٿو ڇو ته انهن جي شاعري هنديء ۾ تمام گهڻيون اوچايون ڇهي چڪي آهي ۽ سنڌي ۾ به انهن اوترو ئي قد بت حاصل ڪري ورتو آهي ته اڄ اسين انهن جي شهر ۾ انهن جي ئي باغيچي ۾ ويٺا آهيون هي ڏسو انهن باغيچو مينٽين ڪري رکيو آهي ڏاڍو سٺو ته اڄ انهن کان شاعري ٻڌون ٿا سنڌيء ۾ جي سر اشوڪ جمناني جي. بس اها جيڪا مشهور رچنا آهي احساس منهنجا مٺڙا مٺڙا اها ئي توهان کي هڪ دفعو ڦر سان ٻڌائي رهيا آهيون واه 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 جي ڪي احساس منهنجا مٺڙا مٺڙا احساس منهنجا مٺڙا مٺڙا سڀ سور سهي به حيات رهن احساس منهنجا مٺڙا مٺڙا، سڀ سور سهي به حيات رهن، هيء دل جي ڌرتي وسندي آ ته درد جا گل ٿيندا آهن، احساس منهنجا مٺڙا مٺڙا. هر ڏينهن آ منهنجو بي پرواهه، هر ڏينهن آ منهنجو بي پرواهه، هر رات به منهنجي بي پرواهه، هر ڏينهن آ منهنجو بي پرواهه، هر رات به منهنجي بي پرواهه، جنهن سڪا هي جوڙيا آهن، جنهن سڪا هي جوڙيا آهن، سي ڪرين وڃي هرهڪ پرواهه، آهي حال فقيري بي پرواهه، آهي حال فقيري بي پرواهه، ٿي شاهه به آن مان بي پرواهه، مان گلن جي سيج تي بي پرواهه، مان سولي تي به بي پرواهه، هن پرواهه واري دنيا ۾، هن پرواهه واري دنيا ۾، ڪجهه بي پرواهه حيات رهن، هن پرواهه واري دنيا ۾، ڪجهه بي پرواهه حيات رهن، وڃي بي پرواهي پيرن تي، پرواهه جا سر جهڪندا آهن، احساس منهنجا مٺڙا مٺڙا، سڀ سور سهي به حيات رهن، هيء دل جي ڌرتي وسندي آ ته درد جا گل ٿيندا آهن، منهنجا خواب رلين محفل محفل، منهنجا خواب رلين محفل محفل، منهنجا خواب رلين بستي بستي، منهنجا خواب رلين محفل محفل، منهنجا خواب رلين بستي بستي، منهنجا خواب سلامت رهن سدا، آهي خوابن سان منهنجي هستي، هن اکين تي رحمت ٿئي اهڙي، هن اکين تي رحمت ٿئي اهڙي، مون کي خواب ڏسڻ جو شعور رهي، منهنجا خواب هي پير فقير رهن، منهنجي خوابن جو هي نور رهي، چاهي ڀلي حقيقت رٺي رهي، چاهي ڀلي حقيقت رٺي رهي، منهنجا رلندڙ خواب حيات رهن، وڃي هن خوابن کي ملندي آ پناهه، خوابن کي ملندي آ پناهه، ته سچ جا گهر وسندا آهن، احساس منهنجا مٺڙا مٺڙا، سڀ سور سهي به حيات رهن، هيء دل جي ڌرتي وسندي آ، ته درد جا کل ٿي ايندا آهن. هن جڳ ۾ عالم ڏٺا گهڻا، هن جڳ ۾ عالم ڏٺا گهڻا، پر عشق جو عالم ڪي نه ڏٺو. هن جڳ ۾ عالم ڏٺا گهڻا، پر عشق جو عالم ڪي نه ڏٺو. جنهن عشق جا اکر پڙهيا آهن، سو ڦري نه پو ڪجهه پڙهي سگهيو. هن عشق جي رنگت آ ههڙي، جيڪو رنگي ويو، سو رنگي ويو. هن عشق جي فطرت آ ههڙي، جيڪو سکي ويو، سڀ ڀلي ويو. هن نفرت واري دنيا ۾، هن نفرت واري دنيا ۾، جيڪي عشق ڪرين سي حيات رهن، عشق کون نور وٺي هي ته، عشق کون نور وٺي هي ته، سج چنڊ روشن ٿيندا آهن، احساس منهنجا مٺڙا مٺڙا، سڀ سور سهي به حيات رهن، هيء دل جي ڌرتي وسندي آ ته درد جا گل ٿيندا آهن، هيء دل جي ڌرتي وسندي آ. جي. واه سائين واه تمام سٺو ڏاڍو بهترين اسين دوستن کي التجا ڪنداسي ته پنهنجا ويچار پنهنجا ڪمينٽس ضرور ضرور ٻڌائين اسان کي ته جيئن اسان ڀاء اشوڪ جمناني تائين اهي سڀ شيون پڄائي سگهون. ۽ توهان به هتي ايندا رهو ۽ هيئن اسان شاعري جيڪا آهي نه هڪ ٻئي کي ٻڌائيندا رهون. واه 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 جي جي. مهرباني.